جے سڄݨو، انسانی زندگی کجھ ایہو جہی ہے کہ مجموعی طور تے ٻہوں ساریاں صفتاں ݙکھ، درد، تکلیف، خوشی، غمی، ٻیاں وی ٻہوں ساریاں صفتاں ایندے اندر لکیاں ہوئن۔ اے ساریاں صفتاں تے ڳالھیں صرف و صرف انسان اچ پاتیاں ویندین۔ انسان توں علاوہ ٻئی باقی مخلوق اچ اے صفتاں کائنی پاتیاں ویندیاں۔ انسان دی مثال باقی مخلوق اچ نہیں ملدی، مگر افسوس صد افسوس کہ انسان وی اپݨے آپ کوں ݙوجھی مخلوق اچ شامل کر گھدے۔ اگر انسان کوں تھوڑا جیہاں وی ݙکھ درد مل ونڄے تاں او اللہ تعالیٰ دے شکر کرݨ دے بجائے ݙکھ، ݙکھ، ہائے ݙکھ دا رٹا لا گھندے۔ جی سڄݨو، اونویں تاں ٻہوں ساریاں صفتاں ہن، ٻہوں ساریاں صفتاں دا ذکر کریساں، پر انسان اچ ہک ٻہوں ہی وݙی تے اہم صفت صبر برداشت دی وی ہے، جیڑھی اڄ کل ٻہوں ہی گھٹ ملدی پئی ہے۔ جی سڄݨو، او صفت کیوں گھٹ ملدی پئی ہے؟ پہلی ڳالھ تاں اے ہے جو انسان سمجھدے کہ ہر چیز دا مالک میں ہاں۔ اے مخلوق، اے دوست، اے بھرا، اے رشتہ دار، جو ڳالھ میں کراں، اوہی ڳالھ کوں فالو کرن۔ جیڑھی ڳالھ میں آکھاں، اوہا ڳالھ منن۔ میݙی مرضی دے علاوہ کوئی کم نہ کرن۔ اے ٹھیک ہے، اوندی مرضی شامل ہووے، پر جبراً تاں نہیں۔ اگر کئی انسان دا نقصان تھیوے تاں اوندے ذہن دے وچ، اوندے سوچ دے وچ ایہی ڳالھ ہوندی ہے کہ اے کیوں تھئے۔ ݙوجھی ڳالھ اے کہ اگر انسان کوں کہیں شے نال وی محبت ہے، انسان ہے یا اینی ون کوئی شے ہے، تاں او اے سمجھدے کہ اے میݙی وی ہے تے ایندے علاوہ ٻیا کوئی شے میݙی کائنی۔ تے تریجھی ڳالھ اے ہے کہ جہالت جیڑھی حقیقت کوں تسلیم نہیں کرݨ ݙیندی پئی۔ میں تاں اے سمجھداں کہ ایں موجودہ دور اچ جہالت دی کوئی کمی کائنی۔ جی سڄݨو، جݙاں انسان زندہ ہوندے تاں اوندے ہزاراں ہا دشمن ہوندن، تے جݙاں جیڑھے ویلے مر ونڄے، اوں وقت ہزاراں ہا ہمدردیاں آ ونڄن مرݨ آلے توں۔ پر صبر برداشت کوں جیڑھی اساں ہݨ کراس کیتی ودے ہیں، جیڑھی ڳالھ کوں، اوندے توں اساں ٻہوں دور تھئے ودے ہیں۔ انسان دے وچ صبر تے برداشت۔ پہلے جو دل دھڑکݨ توں وی اکتا ونڄے، ایں کنوں پہلے جو دل دھڑکݨ توں وی اکتا ونڄے، زندگی ونڄ آکھ اونکوں میں کنوں مکلا ونڄے۔ ساہ سبھا نی رہ ڳیا، ساہ تے وسا نی رہ ڳیا، ساہ امانت ہے اوندی، اپݨی امانت چا ونڄے۔ اپݨی چپ توں ݙر ڳئے ہاسے، آپ کنوں منہ کر ڳئے ہاسے۔ کہیں دی کئو تے ساہ ول آئے ہن، کئو نہ ملدی مر ڳئے ہاسے۔ جی سڄݨو، کجھ دوستیں میسج کیتن، ساݙے پروگرام دا حصہ بݨین سئیں۔ رانا محمد جمشید، مزمل اسلم، دھنی بھائی مزاری، مراتب علی تے محمد رمضان عرف کملا، مشوق علی مشوقہ تے محمد نعیم پاشا سئیں ہوݨی وی ساݙے پروگرام دا حصہ بݨے۔ اتے لطیف خان قلندرانی ہوݨی نال محبتاں، جیڑھے ساکوں ایں وقت سݨدے ٻیٹھن، امین سانول تے اعجاز سیال سئیں ہوݨی وی۔ اتے ڈھولا ملتانی سئیں ہوݨی وی ساݙے پروگرام دا حصہ بݨے، انہیں وی ساکوں میسج کیتا، پیار بھریا محفل محبت دے نال نال سئیں صابر ڈی جی خان توں وی، او وی ساݙے پروگرام دا حصہ بݨے سئیں۔ محمد سانول جی جناب، انہیں کیتی تعریف پروگرام دی سئیں، پروگرام ساکوں چنڳا لڳدا پئے۔ سئیں سانول سئیں، تساں آپ جو چنڳے ہیوے، صاف ظاہر ہے، جیڑھے لوک چنڳے ہوندن تاں انہاں پروگرام وی چنڳا لڳݨ پئے ویندے سئیں، تہاݙے نال ہی ہے۔ مشتاق ملاݨا سئیں ہوݨی محفل محبت توں، او وی ساݙے پروگرام دا حصہ بݨے۔ سوہݨا سئیں، مشتاق سئیں، کیا حال ہے سرکار؟ ٹھیک ہو؟ ٻہوں مدت تھی ڳئی ہے سرکار، تہاݙا میسج نہ ڳالھ نہ ڳالھ۔ مونجھے ودے ہیں سئیں۔ محمد عرفان وی ساݙے پروگرام دا حصہ بݨے۔ جناب عبدالشکور مظفر ڳڑھ توں۔ جی دوستو، ہݨ اپݨے پروگرام دی پہلی پہلی گھندے ہیں کال، ݙیہدے ہیں کیڑھے سڄݨ ساݙے نال ہن کال تے۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام جی، کیا حال ہے؟ سئیں اللہ دی مہربانی ہے، ٹھیک ٹھاک سرکار۔ شعیب اختر شاہ مالکیال ویندے پئے۔ کیا حال ہے سوہݨا بھرا، ٹھیک ہے؟ ٹھیک ہے سئیں، دوستیں کوں سلام ݙیساں چاہندے ہیں تے۔ توں سلام پچھے ݙیویں، پہلے اے ݙسا موسم کیویں ہے تیݙے کولوں؟ موسم میں کیا لگا پتہ ہے، ݙوجھی جگہ ٻاہر نہیں نکل سڳدے۔ اچھا۔ بس اے حالات تھئے ویندے، مطلب پئے ہیں، بھا ٻالی پئے ہیں، ٻیا نہ، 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 ایویں نہ کر، ایویں نہ کر، بھا نہ ٻال یار۔ اچھا، اچھا، چولھ اچ ٻالی ٻیٹھے وے۔ میں سمجھے پتہ نہیں کیہو جی بھا ٻالی ودے وے سئیں۔ ہاں، تساں نکھیڑا کرو ہا نا چولھ دا، میں تاں ݙر ہی ڳیا یار۔ اے تاں تہاݙی ول محبت ہے نا، اے۔ جی۔ اچھا سئیں۔ صحیح، صحیح۔ سئیں، وعلیکم السلام، وعلیکم السلام سرکار۔ واہ، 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 واہ۔ اے ول تیݙی محبت ہے۔ بہت مہربانی سئیں۔ ہاں، بالکل، چھوٹے جے، وݙی فرمائش کر یار، چھوٹی کیوں کرے نے؟ ول پوری کائنا تھیسی۔ نہ، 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 ول آکھ نا، وݙی فرمائش، چھوٹی نہیں پوری تھیندی بھائی۔ جی۔ اچھا، حکم کرو سرکار۔ ہاں، وݙی فرمائش اے ہے، ساکوں اجمل دی آواز وچ گانا ہے، وسے جندو پیر تیݙا سچ سݨوا ݙیو۔ سئیں، ضرور، ضرور، میں اپݨے بھرا کوں سݨیندا پیاں۔ ٹھیک ہے سوہݨا سئیں، ٹھیک، ٹھیک جناب، اوکے، اوکے، اللہ حافظ۔ جی سوہݨا سئیں، دوست دی فرمائش اجمل ساجد دی جناب، او وی پوری کریسوں۔ جو ساݙے سڄݨ ہن، نعیم پاشا سئیں ہوݨی، انہاں دی فرمائش کہ سنگدل میکوں کوہندا رہ ڳئے، رت دے وچ ہتھ دھوندا رہ ڳئے۔ کوہ تے چن ول لاش میݙی تے رب ڄاݨے کیوں روندا رہ ڳئے۔ السلام علیکم۔ ٹھیک سوہݨا سئیں۔ اللہ دی مہربانی ہے سئیں، تہاݙی آواز کٹ کٹ کے آندی پئی ہے۔ او بسم اللہ، سوہݨا، ہݨ مچھی کیویں وکدی پئی ہے؟ یار، ہݨ تاں بارش ہے، سردی ہے، تیݙا تاں سیزن لڳا پیا ہوسی۔ سوہݨا، تیݙا تاں ویسے وی، تیݙا تاں اونویں ہی ناں ہے سئیں، اللہ وسایا مچھی والا۔ موسم دیاں چساں چیندے کھڑے ہو سئیں؟ اے مچھی کیڑھی تلیندا کھڑے، کیڑھی نسل دی ہے؟ واہ واہ، اچھا سئیں۔ کیڑھا گاݨا سئیں، حکم کرو۔ اجمل ساجد دا۔ سئیں، سئیں، نیاز مندی سئیں، ہک اوکے سئیں، اللہ حافظ۔ اے جناب اللہ وسایا مچھی والا ساݙی دھرتی دا ٻہوں سوہݨا جوان ہے، ٻہوں سوہݨا جوان ہے کہ اے کوئی پروگرام وی کائنی جیندے وچ اللہ وسایا مچھی والا شامل نہ تھیندا ہووے۔ ایندی محبت، ایندا پیار، اوندا خلوص تے ایندے ناویں ہک میں چھوٹا جیہاں ایویں، چھوٹا جیہاں ہک قطعہ ایندے ناویں کریساں کہ نینو نیر نگال نہ ترٹے، دل دی درد دھمال نہ ترٹے۔ نینو نیر نگال نہ ترٹے، دل دی درد دھمال نہ ترٹے۔ ترٹ پوون اسمان اساں تے، تیݙے سر دا وال نہ ترٹے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، ٹھیک ہو؟ اللہ دی مہربانی ہے۔ سوہݨا سئیں، کون ٻولیندے پئے ہو؟ میں ٹھیک ہاں سر، بر پیر۔ کون سئیں؟ جمشید خان پتافی۔ ہاں، جمشید خان سئیں، کیا حال ہے؟ سئیں، تساں لائیو آندے پئے وے سئیں، سݨدے ٻیٹھن لوگ، دوست۔ سوہݨا، لائیو آندا پئیں۔ کیا حال ہے سوہݨا سئیں؟ سوہݨا سئیں، کیڑھی جاہ تے ٻیٹھے وے تئے؟ اچھا، ایویں ٻیٹھے وے جوڳ بندی یا تساں بھا ٻالی ٻیٹھے وے؟ سئیں۔ کہیں سئیں؟ ہاں، بالکل چلیسوں، کیوں نہ چلیسوں؟ ٻیٹھے کیڑھی ڳالھوں ہیں؟ سئیں، ضرور سئیں، ضرور۔ ہک ݙوہڑا سݨا نکا جیہا تہاکوں۔ جی۔ وݙا تاراں ایں ڈھولا آیا نہ کر۔ میری مرضی تے آیا نہ کر۔ میں منینداں سانول توں سوہݨا ہیویں، پتافی لوکیں چا آیا نہ کر۔ واہ۔